میݙے نبی سئیں فرمیندن، جݙاں جنت کنوں اساں اڳی تے روانے تھیوں، سدرۃ المنتہیٰ تے جبریل ہتھ ٻدھن، کریما اڳی تے میں نی ڄل سڳدا۔ وے جبریل آ، جڳواوݨ آلا توں، گھن تے آوݨ آلا توں، ہݨ کیوں کھڑا مکلیندیں؟ آہدے محبوبا، جے ہک ݙوݙے جتنی اڳی تے ویساں، میں تاں سڑ ویساں، نہ پر ہوسن، نہ سر ہوسن، نہ گھر ہوسن۔ وے یارو، پچھوں جبریل علیہ السلام کنوں، سئیاں اتھاؤں تاں توں گھن ڳیا ساݙے نبی کوں، اتھاں مکلیندا پئیں، آہدی میں اڳی تے ونڄاں خطرہ اے۔ جے تیکوں خطرہ اے، محبوب کوں جھلیں ہا چا۔ آکھے کیوں جھلاں ہا؟ کیا محبوب میں وانگے ہن؟ وے ولا توں وی رلے ونڄیں ہا پیا۔ آکھے کیویں ونڄ سڳدا ہم؟ کیا میں محبوب وانگے ہم؟ ایمان نال آکھاں، اے فرشتیں دا سردار اے جیڑھا، او تاں حضور دی مثل نہیں تھی سڳدا۔ اڄ والا مولوی حضور دی مثل بݨ سڳدے بھلا؟ لیکن سرکار فرمائے، جبریل جے ڄلدا نوھی، اچھا یاد کر، جݙاں میݙا ݙاݙا ابراہیم سئیں بھا وچ پیا ویندا ہا، جبریل کھڑا اکھیندا ہا، اللہ دا خلیلا، جے کوئی پیغام ہووے، ݙس میں اتھ ونڄ سڳداں جتھاں کئی نی ونڄ سڳدا۔ آکھیا ہاوی جبریل؟ ہا میݙا سوہݨا، آکھیا ہم۔ فرمائے نے یارا، توں آہدا کھڑا میں اتھ ویندا پیاں جتھاں کوئی نی ونڄ سڳدا۔ اکھ پٹ تے ݙیکھ، میں محمد اتھ ویندا پیاں جتھاں توں ہی نوھی ونڄ سڳدا۔ اچھا جے اگر کوئی تیݙی خواہش ہووے تاں ݙس ول۔ او میݙے ݙاݙے تے احسان کھڑا کریندا ہاویں، پچھدا کھڑا ہاویں جو سئیں کوئی خواہش ہووے تاں ݙس۔ ہݨ میں پچھدا کھڑا، تیݙی کوئی خواہش ہووے تاں ݙس۔ لیکن صدقے ونڄاں، جبریل سئیں ہتھ جوڑین، آہدے میݙا کریما ٻی خواہش کوئی نی، جݙاں رب دا دیدار پاویں، جݙاں اپݨی امت دی ڳالھ چلاویں، سئیں اتھائیں ہک میݙی عرض وی منواویں۔ وے جبریلا، تیݙی کیا عرض اے؟ آہدے کریما، میݙے کیتے ایہو کجھ منوا تے آویں، جݙاں رب قیامت دا ݙینہہ بݨاوے، جݙاں تیݙی امت کوں پل صراط کنوں ٹپواوے، پہلے جبریل دے پر وچھواوے، سئیں جبریل تیݙی امت کوں پریں تے چاوے، ول پل کنوں پار ونڄ کھڑاوے، ٹردیں انہیں کوں دھوڑا وی نہ آوے۔ سرکار فرمائے نے جبریلا، جے تیکوں میݙی امت دی اتنی محبت وصول اے، مبارک اے، تیݙا لاݙ وی قبول اے۔ حضور دے رنگے ہوئے، سرکار تاں کرم کیتے، عاشق ہی خوش تھی ڳئن، لیکن اعلیٰ حضرت سئیں دی روح تڑپ پئی اے۔ آہدے یا رسول اللہ، پل سے گزارو، میݙا کریما، سر تیݙے تے طٰہٰ دا تاج ہووے، امت جانی جبریل دی محتاج ہووے۔ پچھوں احمد رضا سئیاں، توں کتھاں ٻیٹھیں، محبوب کتھاں ٻیٹھے، اتھاؤں پیا سݙ مریندیں، کیا محبوب سݨدے؟ فرمائے نے وے یارا ضرور سݨدن، فریاد امتی جو کرے حال زار میں، ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو۔ فرمائے نے یا رسول اللہ، پل سے گزارو، رہگزر کو خبر نہ ہو، جبریل پر بچھائیں تو پر کو خبر نہ ہو۔ محبوبا ہوں تیݙے محتاجاں، جبریل جاندے دی، سئیں جا کرم فرماویں، سئیں ساکوں تیݙا عشق جو اݙاوے، سئیں پروں ڄل کھڑاوے۔ سئیں ٹرݨ آلے تاں پل دے محتاج ہوندن، اݙݨ آلے وی بھلا محتاج ہوندن۔ حضور دے رنگے ہوئے سرکار۔